نیٹ لگے ہوئے۔ جی۔ کشمیر چ بھی کافی جیہڑا نا گیم ہے، بیسیکلی پٹھوار نی گیم ہے۔ ٹھیک۔ پٹھوار چ بڑے تگڑے تگڑے نامی گرامی پلیئر اس گیم وچ پیدا ہوئے۔ جی۔ اور کھیڈے، جیسے محسن فاروق سی، تکو کتنا بڑا ناں سی۔ بالکل۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ میں امید کرنا ماڑے دیکھنے آلے سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے اج میں اتھے موجود ہاں چھترو مشین اپر، اے نیچے محلہ راجگان وچ ہے۔ تے اتھے ماشاءاللہ انہاں بچیاں نے نیٹ لایا وا، لڑکے اتھے کھیلنے پے والی بال۔ تے ساڑے کول موجود ہے جناب ماجد مغل صاحب۔ تے اج اساں کوئی کھیل نے حوالے نال، کیونکہ اپنی ٹیم نے کیپٹن وی ہے، کرکٹ نے حوالے نال، باقی کوئی کھیل نے حوالے نال انہاں کولوں پچھساں۔ تے اس والی بال نے حوالے نال پچھساں کہ کوئی کھیلنے یا کوئی پسند کرنے اس کی، یا اس حوالے نال کوئی باقی جیہڑی کوئی معلومات ہے، او انہاں کولوں گھنساں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ ماجد بھائی، ٹھیک ہو؟ جی، ٹھیک ٹھاک، آپ سناؤ، ٹھیک ہو؟ اچھا، جیہڑے بچے والی بال کھیلنے پے، اس نے حوالے نال کیا کوئی تساں پیغام دیسو ساڑے تکنے آلیاں کی؟ جی، ماجد مغل صاحب۔ یہ جناب جا کھیل نے میدان ہے نا، اگر یہ آباد ہوئے نا، تو انشاءاللہ ہسپتال ویران ہوسن۔ صحیح۔ تے جیہڑے لڑکے اج کل موبائل سسٹم ہے جیہڑا چلی پیا، انٹرنیٹ نا دور ہے، پب جی گیماں کھیلنے، اس تو بہتر ہے کہ تکو والی بال کھیلنے پے، انہاں نی فزیکل فٹنس ہے اس نے وچ۔ صحیح۔ ٹھیک ہے، بہترین کم ہے، بہت اچھا انیشیٹو ہے۔ میں خود ایک ٹیم کیپٹن ہاں، کشمیر نیشنل کرکٹ کلب، پی سی بی چ ساڑا رجسٹرڈ کلب ہے۔ ماشاءاللہ۔ تے انشاءاللہ سپورٹس کی میں پوری سپورٹ بھی کرنا ہے۔ تے الیکشن چ بھی حصہ گھندا وا انشاءاللہ جنوں۔ ماشاءاللہ۔ وارڈ نمبر 3 چوں میں ممبر کونسل ہاں جا الیکشن لڑی رہیا ہاں۔ جی۔ ٹھیک ہے، اس حوالے نال ہی ہے۔ تے یہ بہترین سسٹم کری رہے جی، بہترین ہے کھیل نا میدان، اگر آباد ہے تے ہاسپٹل ویران ہے، اگر یہ گراؤنڈ ویران ہوسن تے ہاسپٹل آباد ہوئی جاسن۔ آباد ہوئی جاسن۔ جی۔ اچھا، تے تساں کیہڑی کھیل زیادہ پسند کرنے ہو؟ میں خود زیادہ نا ہے، کھیل جیہڑی ہے نا، وہ کرکٹ ہے۔ اچھا۔ ٹھیک ہے، شروع تو کرکٹ کھیلی۔ ٹھیک۔ اس کی میں پسند کرنا ہے ہارڈ بال۔ اچھا، بال بھی کھیلی سا، ہارڈ بال کھیلنے ہیں۔ ٹھیک۔ اچھا، یہ دسو کہ کشمیر وچ سب تو زیادہ کھیلاں کیہڑیاں کیہڑیاں کھیلیاں جانیاں؟ کشمیر چ سب تو زیادہ کھیل جیہڑی ہے نا، کرکٹ ہی کھیلی جانی۔ جی۔ جی، کرکٹ سب تو زیادہ کھیلی جانی، کیونکہ اج کل جو ٹورنامنٹ ہوئی رہے کافی، جیسے پاکستان ایک لیگ ہے، پی ایس ایل، جی۔ کشمیر لیگ ہے، کے پی ایل۔ کے پی ایل۔ ٹھیک ہے، جی۔ اس طرح انڈین لیگ ہے، آئی پی ایل، اس طرح بگ بیش ہے، دنیا نی مختلف لیگاں ہیں جس وچ پلیئر سارے دنیا نے کھیلنے پے انٹرنیشنل لیول پر۔ اچھا، جس ٹیم نے تساں کیپٹن ہو، تساں ٹیم کتھے تک کھیلنے تک گئی؟ ساڑی ٹیم سر کھیلنے تے گئی میرپور سٹیڈیم وچ بھی اساں میچ کھیلے، جہلم بھی کھیلی آئے ہیں، راولپنڈی بھی کھیلی آئے، اسلام آباد بھی کھیلی آئے ہیں۔ ٹھیک۔ اور زیادہ تر میچ اس لے ڈڈیال سٹیڈیم وچ ہی ہونے پے، کیونکہ زیادہ گراؤنڈ یا نا اساں کول موجود ہے اتھے ڈڈیال، جی۔ اگلے مقام پر سپورٹ کمپلیکس، اتھے میچ ساڑے زیادہ ہونے۔ تے کل انشاءاللہ ساڑا میچ ہے نیو ٹاؤن وچ، جی۔ کوارٹر فائنل رٹا یوتھ نال۔ ٹھیک۔ تے انشاءاللہ کل میچ اتھے آ۔ زبردست۔ اچھا، یہ جیہڑی یہ شوٹ بال، والی بال گیم ہے، یہ بھی کافی زیادہ کشمیر وچ ہوئی گئی۔ اس نے حوالے نال کیا پیغام دیسو؟ یہ بھی بہترین گیم ہے جی، یہ بھی ہر جگہ نیٹ لگے ہوئے۔ جی۔ کشمیر چ بھی کافی جیہڑا گیم ہے، بیسیکلی پٹھوار نی گیم ہے۔ ٹھیک۔ پٹھوار چ بڑے تگڑے تگڑے نامی گرامی پلیئر اس گیم وچ پیدا ہوئے۔ جی۔ اور کھیڈے، جیسے محسن فاروق سی، تکو کتنا بڑا ناں سی۔ بالکل، بے شک۔ تے اس طرح کافی گیم جیہڑی ہے نا، آپ کشمیر چ بھی انشاءاللہ اچھے پلیئر ہے، بڑے لیول پر گیم کھیلی جانی۔ اچھا، فٹ بال نے حوالے نال کیا دسنے ہو کہ فٹ بال کھیڈیا جانا کشمیر وچ کوئی نہیں؟ فٹ بال بھی کھیلی جانی، فٹ بال اس لیول نہیں کھیلی جانی، پر فٹ بال کھیلی جانی۔ زیادہ تر والی بال، کرکٹ زیادہ کھیلیا جانا۔ تے ہاکی؟ ہاکی بھی کھیلی جانی، پر کم۔ اچھا، جس طریقے نال دسنے کہ ہاکی ساڑا قومی کھیل ہے، لیکن اس نے برعکس تکیا جائے تو بہت کم کھیلی جانی، اس نی کیا وجہ ہے؟ ہاکی جو ہے نا، یہ پاکستان نا جیہڑا بورڈ سی نا ہاکی نا، جی۔ ہاکی فیڈریشن، اس کی کوئی فنڈز نہیں لبنے سن، جس نی بیسک پر جیہڑی گراس روٹ لیول پر گیم ہونی نا، سکول لیول پر، کالج لیول پر، وہ گیم نہیں ہوئی ہاکی نی۔ اس طرح نے پلیئر سامنے نہیں آئی، زیادہ تر لڑکیاں نی توجہ، جیہڑی نسل نئی نوجوان نسل سی، وہ کرکٹ نی طرف زیادہ متوجہ ہوئے۔ تکو پاکستان نی کرکٹ ٹیم بیسیکل بہت اچھی پرفارم کیتی اس ورلڈ کپ وچ جیہڑا ہویا، T20 آسٹریلیا چ۔ ٹھیک۔ چلو فائنل ہاری گئے، پر بیسیکل اچھے کھیلے۔ اچھا، اس نے دسنا کہ تساں، ظاہری گل ہے جی، گل ہور بھی ہے کہ فائنل پہنچی جانا بندہ تے بڑی گل ہونی ویسے نہیں جانا۔ فائنل جانا بھی بڑی گل ہے کہ اساں خود کرکٹ کھیلنے ہیں نا، اساں کی خود احساس ہے کہ کھلاڑی نی کیا فیلنگ ہونی۔ جی، جی۔ ٹھیک ہے، فائنل کھیلنا، ذرا دو ٹیماں کھیلنیاں ہونیاں، جیہڑی ایک بیسٹ کرسی، اوہ جیتسی۔ او جیتسی، ہار جیت ہے، جی ہاں۔ ایک کھیل نا حصہ ہے نا۔ حصہ ہے۔ جی۔ تے باقی اے جیہڑا کبڈی نے حوالے نال کیا دسو کہ کبڈی نی کوئی ٹیم ہے یا ایسی کوئی کشمیر وچ کھیلنے آلی یا صرف پاکستان لیول تک ہی ہے؟ کبڈی نی ٹیم ماڑے خیال وچ لوکل لیول پر کشمیر نی ہوسن، پر کبڈی نی جیہڑیاں بڑیاں ٹیماں ہیاں، او پاکستان لیول نیاں ہیاں۔ زیادہ تر پٹھوار نے ایریے چ، پنجاب نے ایریے چ کبڈی بہت زیادہ اچھی کھیلی جانی۔ ٹھیک۔ جی۔ بہت مہربانی ماجد بھائی، تساں اساں کی انفارمیشن دتی کھیل نے حوالے نال، بہت شکریہ۔ ناظرین، تے ماشاءاللہ بڑیاں اچھیاں گلاں کیتیاں ساڑے نال ماجد مغل صاحب۔ تے تساں ساڑی بیک سائیڈ تکنے ہووے، ماشاءاللہ اتھے لڑکے جڑے والی بال میچ کھیلنے پے۔ جس طریقے نال ماجد مغل صاحب وی دسیا کہ والی بال وی اک اپنا ناں بنائی کندا، لیکن بیسیکلی ایہہ پٹھوار نی گیم سی۔ کشمیر اچ وی اس ماشاءاللہ اپنا اک ناں بنائی کندا اس گیم وی۔ تے باقی ایہہ آ کہ اساں انشاءاللہ تساں کی ایہہ جیاں ویڈیو دساں، تو تھوڑی جی ویڈیو تساں کی اساں والی بال جڑے ساڑے لڑکے چھترو نے کھیلنے آلے، انہاں والی بال وی تساں دسنے آں۔ تے باقی اساں انشاءاللہ اک نویں ویڈیو نال ملساں۔ تے ماڑی طرفوں تساں کی اللہ حافظ۔ تے انشاءاللہ اساں اک نئی ویڈیو نال ملساں۔ تے باقی کوئی تھوڑی جی تساں کی والی بال نے حوالے نال کوئی میچ اساں تھوڑے جے ویو کرائی ہونے آں۔